تیر جمعہ بانے منگ باس کرے کنا تیر رسمون ریواجنو دیر و خلق سنانا و ناری نویلیو دا مولی سے کور کی تنگ شیر رزکی دا خبری وکلی لا حول ولا قوة الا باللہ کلمی دا عدو ایس سلام دا خطبہ مپرے دا جمعی کوا دے خلقو تا زبا گناہ دا غی بیان خلقو تا نکوم پا دی وجہ چی ماو پخ پر کڑی آگونا زبا پخ پر مجرمیم زبا دی خلقو تا ری جرم وزاحت کوم لعنت پر آسی خلقو شا چاگی تر گناہ خبر تکیش گناہ دا میں کوا او پتاب الٹا الزام لگے ہوئے دے پخپل کی مبتلا دے اور تغل رحم بانے میں رد کو خلق ویل دا پخپل قتل زکا پہ رد کی دلی مانا دارا چھ زکا پہ شراب رد کوم دا غی بدا مانا چھ ما شراب پخپل سکلی دی کزا پہ بل گناہ رد کوم دا غی بدا مانا چھ زکا پخپل دا گناہ کوم زکا پہ رد کوم مولوی صاحب خلق تنکڑے کور کے خزے تنکڑے زکر خبریں کئی اللہ ری تان خپل سزا در کیوئے چدا سی الزامون تا لگے پا ان بانے پدا کا خزم دیم دیاد اللہ لعنت پد را ہوا ری چاہیر سی الزامون لگے پا ان بانے زد سوی ہم نور زد ما تسی حدیث نور سوی ہم در معاشر اسلام زنکم زد بلی خلق تا دین نخیم کنا زب استاد مزاج خبری کوما چی تز منگ زب مزاج خبری کوا دا خبری وز استاسو را پارا کوم چی خیر دے پدی ودلو کی گڑی گئی ودلو کی تماشی کوئی شرابو نس کئی اسرافو نکوئی دادتویم چی دا ستا تیم زب اللہ رشد سے جواب ور کوما زب اللہ مخیل نزم نم دا قوم اصلاح چی نکی گم پدی وجبانی نکی گی چی دا علم خبر دے اوری دا مقرر خبر دے اوری نیت دا تنقید پانی یوری چیز بے تنقید وکما پا دین یت پانی چاوان اور دلا چیز بے عمل وکما زما خیر خوار دلتا زما دا خیر دا پار دلتا دیر آگلے زو دومر خپشم کلا چیز خو چی کرا دا کون راو زما ویم چی دا خون خ خبر تیار رکما کتابو گورم چی دا خون خ خبر مات ملاو شی چی دیخ پل مسلمانان درون تیز پیش کما چی دا اللہ سے تعلق جوڑ شی دلی گناہون منکتون خلاشو دلی دا پار سوالم کم مخی بے تیریو قسم پا اللہ زچرا وزم سے سوال کم یا اللہ ستا مخلوق تا ودرے گما خ خبر میں دا خلین راویس تلے کجی دی خلقو تا فیدہ ورسی لیکن الٹا الزام بے لگی چی دی گناہ کے دے پخبلا مبتلا دے لگ دا اللہ نے وی رہ گئی خبر آ رہی دا عمل پرے زر ٹک شو سپا کی مبتلا شما نو تا تا خمی خو خود لگنا تا تا خمی غلطن دا خود لے کہ زب پخبلا غلطی ما نو تا تا خمی غلطن دا خود لے زا تا تا خمی خو خود لگنا